بله بهتر گفتگو لسر و مجاره مامۆستا محەممەد عەبدێ ئەندامێ دەستەیە برێڤە بریایەکیتیان نویسکارên کورد li Sûriyê ji Qamişloyê li gel min e مامۆستا محەممەد دەمباش. مامۆستا محەممەد عەبدێ دەمباش؟ دەمباش هەمی تەماشاوانە دەمباش و هەمی تەماشاوانên RTV سلاف ورز و همیار سلاف ورز مامۆستا محەممەد دجڤینا vêdawiyê de ya yekîtiya nivîskaran gelo çi çêbû yanî çi dicvînê de çêbû ta gihişt du endam jê bibuksan her nehev بله مامۆستا وەک دراپۆرا وەدا دەستپێکێ دەهات دا خوێنکردن ئەو اتفاقی پەیمانی نابەرەمە و بەشێن دین دا یەکیتیان نویسکارێ کوردە بسەرۆکاتیە داوەری زەنگی تشتێک وساتنەیە لێبەلێ اتفاقی یەک جووا سەدەمێن پرسگرێکا بۆ دەست پێ کرد پشتی اتفاقیە مەد نابەرەمە و بەرەفێ بەشێ دیدە دراوەری زەنگیدا انه داخویانی کردن بۆ ئەس سەرۆکە یەکیتیان نویسکارەمە ناکێت تشتێک دوور بوو ژڕاستی یا دوا هەبانن ما اتهام کرد بۆ ئەم چونە ما داخوازی ڕێبەبەریە خۆسەر کردە جە مامۆستا ئەگەر حەسۆ بفەرمی ما ژوارە گوتی ئەم دەخوازن ئەو ناپێنیە نابەرەمە وانات بکەن ئەبوو جهێ ئالۆزیە بوو جهێ ناکۆکیە نابەرەمە وادە لەسەر vê astê daxuyaniye yekîtiya nivîskarê Kurd derket بۆ ئەم ڕایا گشتی ئەم بدنە خوێنیکردن ئەف تشت دووری ڕاستیەیە لێبەلێ تەبلی وێژی ئەم سەربان پرسگرێکا نەسەکنین دی کۆنفرانسێکی مەدا بەریا چاردەی مەها حەشتاندا بە بەشداریە 33 ئەندامên یەکیتیا نویسکارە ji piraniya şaxên Hundirê Rojavayê Kurdistanê de bi konferansekî serkeftî bû helwesta konferans بۆ ئەم هەرن هەمی هەرن یەکیتیا نویسکارە ئەم بکن یەک ئەف هەلوەستا کنفرانسê me di çardeyê meha heştan de ev helwesta wa bû serveyekê em mexwest em herin wê ittifaqiya got navbera me û beşên dî de yekîtiya nivîskara got temaşevan tev dizanin nêzîkî salekê ev nakokî rûdane lêbelê tevlî wê jî بۆ ئەمکاری بن وێ اتفاقیە بجیبێنن me berê xwe da يعني مامۆستا محەممەد مامۆستا محەممەد destpêka civatê de ئەگەر دەنگێم بگهێتە civatê wek hevalê me rûniştin wa ew hatibûn ne ji bo cîbcêkirina vê ittifaqiyê lêgavin stivzazî ji hevalên me re çê dikirin û gotinin dixwestin nakokiya navbera şanda meyî goçûn ji bo golev bikin wa xwest û wan wa xwe berdin hev lê wek şanda me beryarek tenê beryara konferansê me tenê got em yekîtiya nivîskara bi çi rengî mabê وامکاری بن و بینن سر هب بله مامۆستا محەممەد ئەگەر دەنگێم بگهێتە ئەب هەلوەستا مەبوو بەیەکی شاندامە تەکەزی لەسەر بەیەکێت کرد و مصر بوون بۆ ئەم یەکیتیا نویسکارە بکن یەک لێبەلێ دخویا طرفێ دیت ئەو هەلوەستا لە جەمە هەلوەستا مە هەلوەستەک ئەرێنی بوو هەلوەستەک تەنێ مابەستا مەژێ بۆ ئەم یەکیتیا نویسکارە ئەم بکن یەک نویسکار یەک هەلوەست قەلەما کوردی پێنۆسا کوردی بەرە یەک پینۆس بێ پینۆسا کوردی یەک پینۆس بێ بله مامۆستا محەممەد پینۆسا کوردی نەبێ دپارچە ئەم هەلوەستا مەش دەستپێکێ ji ڕۆژا کۆنگرê beşê dî êdlawerê zengî ta roja îro مامۆستا محەممەد عەبدێ ez dixwazim vê pirsiyarê ji te kim te behsa gavên istivzazî kir ji aliyê de sebaretî pirsa te got çima ew nakokî navbera wa derketin rastî cihê mixabiniyê li cem wek yekîtiya nivîskara û me daxuyaniyek îro jî belav kir ser malperên internetê û me da raya giştî me ev helwesta me taban em yek جاري بهوريا مفتوندي ناي وبهالوسطى ما بو بشتي جو اف كسيها دراوري زنجي ريشي هبالي ما سروكي شاندما ما مستنايف شبيرو كر ريبريا تشاندو هنري ده بامبري ما مستا بريبان خالد وكسن جو امدا هجومي ما مستنايف كر
وبوكس ماموستا نايف دان تبلي بيكيجي وستا ما ابو وام قريبا جار سريك جبنا كردينن وام نجين راغاندنه جبونا كوكي روندن ناكوي كيندينجي نين بسر نيفسكارين كرد اما بس مبو منتخص ام راغانديرا بنا بدخ يعني كرن لي مخابن بشتي زاروكن ماموستا نايف كبيرو به کاری ایگو خراب ایگو دلاوری زنگی ایگو کر پیشی گو پیح سهان زاروکنی برای و کسایتی به علم ما مستنایف چبیرو ما مستنایف چبیرو وقت خویانی مده هاتی خویانی کرن نایف چبیرو بخشی های ویجویت نبو وقت سوز دامه وكسن نزيكي وي ودوستكي وي شخصي جي ماني ما مستا عباس خلو ماني مسوجي صان گو نایف چبیرو ته کریار نباش نکه و دراستی سوز دامه به آمدبونا بهتری ده کساجمه ایگو اندامن ریبریا یکیتیانی بسکاری کرد جه موتا جکونگری دام زراندنه گو او ته کریار نکه لزاروکن وی راستی دماغو دید کریارک ولو بابی واتیه کرن زاروکن وی جکسایتین خواه به علم بابی خو بری خودان مالا دلاور زنگی وليه خسن وافكار اني سريويناكي ابجي بوقت عرفه مدى تيدانين انه تشتك طبيعيه دما وقت كسك زاروكن كسك يبين افكار بابي واتكرن او رتفع لاوات سيرفي كرياري بله ماموستا محمد عبد هما تدرفتنا دامنا سبرسا كديجي جيتب كم تشيروكي هموي قوت قلك سباس بوتا ماموستا محمد عبد اندامي دستيا بريفا بريا يكيتيان فيسكارين كرد لسوريا جي قام شلوي سر سكايبت مرابوي قلك سباس